أو كما قال صلى الله عليه وسلم. صدق الله وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آساں نہیں مٹانا نام و نشاں ہمارا۔ باطل سے دبنے والے اے آسماں نہیں ہم، 100 بار کر چکا ہے تو امتحاں ہمارا۔ ہوں لاکھوں سلام اس آقا پر، بت لاکھوں جس نے توڑ دیے، دنیا کو دیا پیغام سکون، طوفانوں کے رخ موڑ دیے۔ اس محسن عالم نے کیا کیا نہ دیا انسانوں کو، دستور دیا، منشور دیا، کچھ راہیں دیں، کچھ موڑ دیے۔ احساس صداقت رکھتا ہوں، آئین عدالت رکھتا ہوں، آنکھوں میں حیا، دل میں غیرت، توفیق شجاعت رکھتا ہوں۔ ایمان سے مجھ کو، اسلام سے مجھ کو الفت ہے، ایمان کی حلالت، حلاوت رکھتا ہوں۔ بو بکر، عمر، عثمان و علی، چاروں سے محبت رکھتا ہوں۔ واجب الاحترام پنو عاقل دے روشن ضمیر دوستو، بزرگو اور بھائیو، اڄ دی شہدائے اسلام کانفرنس دی ابتدا اور افتتاح میں عاجز دے بیان نال شروع تھئی ہے۔ اللہ نے سعادت بخشی ہے۔ دعا ہے جو اللہ رب العزت اس کانفرنس کوں خیر، عافیت اور سلامتی نال پایۂ تکمیل تک پہنچاوے۔ بالعموم پوری امت واسطے اور بالخصوص پنو عاقل دے مسلمانیں واسطے ہدایت، نجات اور بخشش دا ذریعہ بݨاوے۔ قرآن مجید فرقان حمید دے ݙو مقام تہاݙے سامݨے پڑھیم۔ حضور انور صلی اللہ علیہ وسلم دے فرامین قدسیہ وچوں ہک فرمان پڑھیم۔ ماشاءاللہ، تساں سندھ دے رہائشی لوگ وے، سندھی ٻولی تہاݙی اپݨی زبان ہے۔ پورے جلسے دے تقریباً سارے خطیب سندھی اچ بیان کریسن۔ میں ٻاہر دا مہمان ہاں، ایں واسطے میں سرائیکی اچ چند جملے تہاݙے سامݨے عرض کریساں۔ امید ہے انشاءاللہ تساں غور نال سݨسو۔ جلسے دا عنوان ہے شہدائے اسلام۔ اے ݙو چیزاں ہن، ہک شہداء، ٻیا اسلام۔ علماء کرام اوسن، انشاءاللہ شہداء تے وی روشنی پیسن، اسلام تے وی روشنی پیسن۔ میں مختصر وقت واسطے صرف اسلام دے ہی ہکڑے لفظ تے چند ڳالھیں تہاں بزرگیں دے سامݨے رکھیساں۔ دعا ہے جو اللہ ساکوں تہاکوں اپݨے اسلام تے قائم اور دائم رکھے۔ اللہ دا احسان ہے جو اللہ نے اساکوں تہاکوں مسلمان بݨائے۔ اساݙا تہاݙا مذہب اسلام ہے، اور اے ایسا مذہب ہے جو کائنات دے اندر کوئی مذہب مذہب اسلام دا مقابلہ نہیں کر سڳدا۔ امت مسلمہ پرفتن دور کنوں گزردی پئی ہے۔ ایں فتنے دے دور دے اندر جو بندہ اپݨے اسلام کوں سمجھ گھنے اور اپݨے ایمان کوں بچا ونڄے، رب کعبہ دی قسم ہے، قیامت دی صبح تک او بندہ سرخرو ہی سرخرو ہوسے۔ اللہ رب العزت نے کلام پاک دے اندر فرمایا، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ ایمان والو، اسلام دے اندر پورے پورے داخل تھیوو۔ ایویں نہ جو کجھ اسلام، کجھ غیر اسلام، کجھ اسلام، کجھ اپݨی مرضی، کجھ اسلام، کجھ من چاہی زندگی، کجھ اسلام تو کجھ رسم و رواج، کجھ اسلام اور کجھ دنیا دے قوانین۔ میرے دوستو، ایں نال اسلام مکمل نہیں تھیندا۔ اسلام مکمل کرݨا ہے اگر اپݨا، تو پھر پورے پورے 100% 24 گھنٹے دی زندگی دے اندر اسلام کوں گھن آؤ۔ گھریں دے اندر اسلام ہووے، مردیں وچ اسلام ہووے، بیبیں دے اندر اسلام ہووے، پوڑھیں دے اندر اسلام ہووے، جوانیں وچ اسلام ہووے، محلات دے اندر اسلام ہووے، جھونپڑیں دے اندر تے خیمیں دے اندر اسلام ہووے، ایوانیں دے اندر اسلام ہووے۔ میرے دوستو، عدالت دے اندر اسلام ہووے، کورٹ دے اندر اسلام ہووے، پوری دنیا دے ہر مسلمان دے سر دے والیں کنوں پیریں دے نوہیں تک اسلام لڳا آوے تو رب کعبہ دی قسم ہے، دنیا دا کفر بھی محمد عربی دا غلام بݨ ویسے۔ اللہ رب العزت نے اساکوں تہاکوں مسلمان مثالی محمد عربی دے غلام ݙتن۔ پیغمبر دا جیڑھا صحابی ݙیکھو، اسلام دا نمونہ ہے، اسلام دا نقشہ ہے، اسلام دی تصویر ہے۔ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین فرمیندن، اساں کنے یہودیں دا ہکڑا وݙا عالم آیا۔ آ تے پچھا کیتوس، او محمد عربی دے غلامو، تہاݙا قرآن کتھاں ہے؟ تہاݙا اسلام کتھاں ہے؟ تہاݙی کتاب کتھاں ہے؟ اڄ دے مسلمان کنے کوئی قرآن پچھے، مسجد دی دری دے اشارہ کریسے جو قرآن مسجد دے اندر پئے، قرآن گھر دے اندر پئے، قرآن صندوق دے اندر پئے۔ لیکن رب کعبہ دی قسم ہے، میݙے مٹھڑے محمد عربی دے زمانہ اطہر دے اندر قرآن نہ کاغذیں تے ہا، نہ کتابی شکل دے اندر ہا، نہ کہیں حجرے دے اندر ہا، نہ کہیں کمرے دے اندر ہا، نہ کہیں دری دے اندر ہا۔ اے او زمانہ، صحابہ دا زمانہ، جنہیں دے جسمیں دے اندر قرآن فٹ تھیا کھڑا۔ یہودی عالم نے پچھا کیتی، تہاݙی کتاب، تہاݙا قرآن، تہاݙا اسلام کتھاں ہے؟ صحابہ فرمیندن، اساں سوچی پئے ڳیوسے جو کتھاں ݙکھاؤں انہیں کوں اساں اپݨا قرآن۔ محمد عربی دا غلام ہکڑا صحابی ٹردا ویندا رستے نال، اساں اشارہ کیتا اوں یہودی عالم کوں جو اساݙا قرآن، اساݙی کتاب ہے، اساݙے اکھیں دے سامݨے اے جوان اسلام دا نمونہ ٹردا ویندا ہے، قرآن دا نمونہ ٹردا ویندا ہے۔ یہودی عالم ایویں سوال نہ کیتا، میرے دوستو، تورات دا حافظ ہا، تورات دے اندر اسلام دیاں صفتاں بھی پڑھی کھڑا، قرآن پاک دی تعلیم بھی پڑھی کھڑا، محمد عربی دے غلامیں دی، میرے دوستو اور بزرگو، تعارف بھی پڑھی کھڑا۔ کھڑ رہیا صحابی کوں ݙیکھݨ، سر دے والیں کنے تھی پیریں تک ہک نظر، ٻی نظر، ٻی نظر، ݙیکھ ݙیکھ تے حیران تھی تے انگشت بدنداں تھی تے کھڑ رہیا تے آکھݨ لڳا، او محمد دے غلامو، سچ آکھیا وے، قرآن دا نقشہ، قرآن دا نمونہ، اسلام دی تصویر ایں جوان دے جسم اچ فٹ تھی کھڑی ہے۔ اڄ دے مسلمان دا اے عالم ہے میرے دوستو، با مسلمان اللہ اللہ، با برہمن رام رام۔ مسلمانیں نال اللہ اللہ دی ٻولی ٻولیندا ہے تے ہندویں نال رام رام دی ٻولی ٻولیندا ہے۔ ہکڑی ٻولی ٻول، ہکڑی زبان کھول، اپݨے دل دماغ کوں اسلام واسطے واش کر تے صاف کر تے اسلام قبول کر۔ سر دے والیں تے اسلام دا طریقہ، چہرے تے ݙاڑھی تے اسلام دا طریقہ، ہتھیں تے ناخن تے اسلام دا طریقہ، جسم تے لباس دا اسلام دا طریقہ، پیریں وچ جتی اسلام دا طریقہ، سلوار تے چادر پاوݨ دے اندر اسلام دا طریقہ، نماز پڑھݨ دے اندر اسلام دا طریقہ۔ رب کعبہ دی قسم ہے، جݙاں توں اپݨے جسم تے، ایں 5 فٹ جسم تے اسلام لاڳو کریسیں، کائنات دے اندر اسلام دیاں ہواواں، فضاواں، خوشبوواں مہک ویسن۔ پھر دنیا دے کفر والے لوگ بھی محمد عربی دے کلمے کوں پڑھ تے محمد دے غلام بݨ ویسن۔ او پنے عاقل دے روشن ضمیر دوستو، اڄ ایں شہدائے اسلام کانفرنس دے اندر اسلام کوں سمجھو جو تہاݙے اسلام دی کیا شان ہے۔ نبی سوہݨا سائیں فرمیندا ہے، من حسن اسلام المرء ترکہ ما لا یعنیہ۔ اسلام دا حسن، اسلام دا زیب و زینت ایہو ہے جو اسلام دے اندر جیڑھا بندہ آوے، ما لا یعنی، فضول کم سڄے چھوڑ ݙیوے، ککڑ وڑھاوݨ چھوڑ ݙیوے، تتر کھݙاوݨ چھوڑ ݙیوے، کتے وڑھاوݨ چھوڑ ݙیوے۔ جݙاں اسلام دے اندر آوے، پھر تاش کھیݙݨ چھوڑ ݙیوے۔ جݙاں اسلام دے اندر آوے، پھر جوا کھیݙݨ چھوڑ ݙیوے۔ جب اسلام دے اندر آوے، پھر سودی کاروبار چھوڑ ݙیوے۔ رب کعبہ دی قسم ہے، میݙے صحابہ کرام دے متعلق محدثین لکھیا ہے، جݙاں حرمت شراب دا اعلان تھیا، او مدینے والو، انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون۔ او مومنو، اللہ نے جوا حرام کر چھوڑیا وے، پلیت ہے، شراب حرام کر چھوڑیا وے۔ صحابہ فرمیندن، جݙاں حرمت شراب دا فیصلہ آیا، اساݙے گھر شرابے نال وݙے وݙے مٹکے بھریل ہن، اساں ساری شراب مدینے دے ڳلیں وچ ایویں وہا چھوڑی، جیویں آسمان کنے مینہ وسدا ہے تے پاݨی وہندا ہے۔ گھٹیں ڳلیں وچ شراب دھکے کھمدی ودی ہئی، ہر گھر وچوں شراب ویتی پئی ہئی۔ بازار بھریج ڳئے ہن میرے دوستو، پورے مدینے پاک دے اندر شراب لڑھدی ودی ہئی۔ صحابہ فرمیندن، لکھیں کروڑیں دی شراب تاں ضائع کر تے، ول مٹکے تے برتن تے تھاں رکھیوسے، ول آمنہ دے لال کنے پچھݨ آیوسے، او سوہݨا، شراب حرام ہے تاں اساں اپݨے اتے حرام کر چھوڑی ہے، پر اے تھاں جیڑھے وݙے وݙے قیمتی ہن، انہیں دے متعلق کیا حکم ہے؟ اے استعمال کر سڳدے سے یا نہیں کر سڳدے؟ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، شراب ڳی لکھیں کروڑیں دی، اگر برتن ہن تاں قیمتی قیمتی برتن ہن، انہیں کوں ضائع نہ کرو، صاف پاک کر تے انہیں کوں استعمال کر سڳدے وے، انہیں کوں ورتا سڳدے وے۔ صحابہ فرمیندن، نبی سوہݨے اجازت ݙتی ہئی، مگر اساݙے ضمیر تے ایمان اساکوں اجازت نہ ݙتی۔ اساں آ تے ول مشورہ کر تے فیصلہ کیتا، جتھاں لکھیں دی شراب ڳی ہے، اتھاں لکھیں دے برتن بھی اساں لوڑھ چھوڑوں۔ اساں گھریں وچوں برتن کڈھ تے اوہے بھی لوڑھ چھوڑے تے کائنات کوں ݙسا ݙتوسے جو محمد عربی اساݙے واسطے حرام کر چھوڑیا، قیامت دی صبح تک اوہو حرام ہے۔ اڄ مسلمان سویر توبہ کریندا ہے، شام تروڑی کھڑا ہے، شام توبہ کریندا ہے، سویر تروڑی کھڑا ہے۔ کل سݨیا جو فلاں دھاڑیل نے، فلاں چور نے قرآن چا تے، قرآن واری کر تے توبہ دا اعلان کیتا ہے۔ ہفتے بعد خبر لڳی ہے جو مقابلے دے اندر اوہ دھاڑیل مریج ڳئے جو ڈاکا پیا مریندا۔ مسلمانو، اپݨے آپ کوں سنبھالو، اپݨے نبی دی امت کوں سنبھالو، اپݨے مردیں عورتیں کوں سنبھالو۔ رب کعبہ دی قسم ہے، تہاݙے ٻچڑے جیڑھے چھوٹے چھوٹے اڄ موبائلاں چا تے دنیا دا گند اپݨے جیبیں وچ سٹی ودن، کل دا مستقبل انہیں دا تباہ و برباد تھی ویسے۔ انہیں ٻچڑیں کوں قرآن پڑھاؤ، اسلام سکھاؤ، ایمان سکھاؤ۔ رب کعبہ دی قسم ہے، نبی دے غلامیں دے ٻچڑے جیڑھے ہن، اوہ بھی قرآن دے قاری تے حافظ ہوندے ہن۔ تیݙی ہک داستان ہے، تیݙی ہک تاریخ ہے مسلماناں۔ توں او تاریخ رکھدا ہے جو تیݙے وݙڑے کݙاں دریاویں وچ کھڑ تے خطاب کریندے ہن تے دریا رستے چھوڑ ݙیندے ہن، کݙاں دریاویں دے کنارے تے کھڑ تے حضرت امیر عمر دا پیغام ݙیندے ہن۔ او نیلا، إن کنت تجری فاجر بأمر اللہ، جے چلیں تاں اللہ دے حکم نال چل، جے چھوکری گھن تے چلیں تاں تیݙے پاݨی دی کوئی ضرورت نہیں۔ صحابہ فرمیندن، شام پیغام ݙتا سے، سویر اٹھی ڳئے سے، 16 ہتھ پاݨی چڑھیا کھڑا۔ دنیا دے دریاویں دے پاݨی لہہ ویندے رہندن، لیکن دریائے نیل دا جݙاں حضرت عمر دا پیغام ملے، اڄ تک پاݨی چلدا پئے تے چلدا رہسے قیامت دی صبح تک۔ لگاتا تھا تو جب نعرہ تو خیبر توڑ دیتا تھا، لگاتا تھا تو جب نعرہ تو خیبر توڑ دیتا تھا، حکم دیتا تھا تو دریا کو تو رستہ چھوڑ دیتا تھا۔ میݙا عزیزا، میݙا دوستا، میݙا بھراوا، علماء دے آوݨ دا مقصد، قرآن سݨاوݨ دا مقصد، اے جلسے رکھݨ دا مقصد صرف اور صرف ایہو جو پیارے نبی دی پیاری امت کوں سنبھالݨا ہے۔ آؤ اڄ محمد عربی دے دامن نال وابستہ تھی ونڄو، قرآن نال وابستہ تھی ونڄو، شریعت نال وابستہ تھی ونڄو، اسلام نال وابستہ تھی ونڄو۔ فضول رستے، فضول طریقے، فضول لائناں چھوڑ تے قرآن والی لائن اپناؤ، اسلام والی لائن اپناؤ، شریعت مطہرہ والی لائن اپناؤ۔ میرے دوستو، محمد عربی دی غلامی والی لائن اپناؤ تو انشاءاللہ نہ دنیا دے اندر مار کھوسو، نہ مردے ویلے پریشان تھیسو، نہ قبر دے اندر پریشان تھیسو، نہ میدان قیامت دے اندر پریشان تھیسو۔ ہر جگہ تے تساں سرخرو ہی سرخرو ہوسو، پچھے تساں ہوسو، اڳے خدا دی رحمت دیاں لائٹاں تے نور ہوسن۔ تساں دعا پڑھدے ویندے ہوسو، ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ تو میرے پیارے دوستو اور بزرگو، بس ایہو پیغام ݙیوݨ آیاں، اسلام سمجھو، اسلام دی حقیقت کوں سمجھو، پھر آپ تک نہ رکھو، اپݨے نسلیں کوں بھی اسلام سمجھا ونڄو، تو انشاءاللہ قیامت دی صبح تک دنیا دی کوئی طاقت تہاکوں گمراہ نہیں کر سڳدی۔ فقیران آئے، صدا کر چلے، میاں خوش رہو، ہم دعا کر چلے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔